سلام كم يتصنحوا زخبركم من فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود النزع للسحرنا لكم حزرتن قوانون زبدنا مزيناتات حزنا لكم مسنا لنا نسنا مكتال لكم نعدم فلماك عندنا تفاطمنا بخم كنبل حزباويان حرنا تجري تمالي بورد مرسى إثيوبيا مزوص ومجلسات حيزو لهم عنتي بإنجليزية يستحجز مجلس زرق لهم مجلس إنتاج يمثل بزرزرنا بخم كنبلوينا بتمساسالي أبي زوبادو تجري كتماماتشو لهم عندك كيرزو على سلام وسلف زملكت حبريت تاون بزرزرنا بخم كنبلينا كاب كتم عدقرا سمعنا يتوسخ حبريت الله مسانا صنحو بزرزرنا بخم كنبلينا لايك كومنت شير سبسكرايب مقبارين زنقع سنة يصانيتم بوليس كتما عدقرات بزي حقا من قد يقعز نزنبره ندادي أب قدر كمزو على حبيرهم أب كتما عدقرات بزي حقاوي مالتون بكونتروباند مس شقطات تحاويسهم لعلى حد الشحن حموش تميتن ليترو ندادي أب ناي مكينات عنات تسعينو انتن كساس بناي حبرة سبتكم أب متحبار عكالات تسعطتان بوليسن أب قدر كمزو على مرماري بوليس وانا ساجن كبرم قبر ميكال قليصهم اللهم اتي أب قدر زو على ندادي بممرح ندادي محدرة أطراقمان سرعة قطر الندادي قطر ممرحي شدشتها إزبار كلتشان عصر شدشتان عامة مرتم نابي منقست عطاو قوينو كورس كمزي تقبرون وانا ساجن كبرم أبريهم يوم بتمساسال زينها أب بيت صحفة ملشا كتما عدقرات التحابر كيد سرح مخبار صدتا حلقة ميتي قبر صدقان بوليسن أكالات صدتان بمتحبار بزقبرو صنعة اللعلي عسرت متكمششا أب قدر معالو دحر مقلاص أب زي تقبار نزتصاتفو أكالات دما حقاو سقومتي كمزتو دلم وسيخم حبيروم يوم نخلل تجري نزمن مهرتي كل تشحن 10 شعتنا كل تشحن 10 شمنتر أمة مرت بعقود رجز بمنجستي فيدرال 1 مليون كونتال دخوع حمد تمدبهم نخلل تجري نزمن مهرتي كل تشحن 10 شعتنا كل تشحن 10 شمنتر أمة مرت بمنجستي فيدرال 1 مليون كونتال دخوع كمز تمدبه بروح الرشا حفت تفترو كل تجري فيتلهم دايركتور كوميونيكيشن بروح الرشا حفت تفترو تقلل أيت أماني المروز إن جازيتا بلاس تجرينا كمز جلسوا خلل تكراي نزمن مهرتي كل تشحن 10 شعتن كل تشحن 10 شمنتن أمة مرت بعقود رجز بمنجست فيدرال 1 مليون كونتال دخوعي ممدبو زاجير كل 250 كونتال دخوعي حمد ناب حرستوت كزرقاحنا تجبر كم زركب تقيسلهم مسواجه دخوع حمد تتحيزو كابتناي عامز تغير نجر كم زي اللي بمحبر دحر 10 معلتات جنا لو طواجا كهلو سلزخل حرستوت قلتفهم نتزلو دخوع حمد كاب كبابيهم نخجزو إن تجبر كم زركب حبيرلهم نتي زمن مهرتي قرب التاوتات حرشة ناب حرستوت تبص حق خون بتقرط إن تسرح مخوانو قليصم زاجيد كاب إسراء اسكع 30 كونتال مرut زرقي ناب حرستوت تزرقهم كابزي بتوسخون حرستوت أب إيدهم زلو مرut زرقي بأقبابو حيزم كتقمولو إن تجبر كم زركب تقيسلهم سانكت زنبر كبيد كوينات هزب تجري بزح محبراوي السيتاتو كمزس عن زملاقتو أي تأمانيل نمحراسي تكملهم زنبرو أبو عروم مسعنو كمون زي تفلالينا وتحرشا زفري لهم زنبرو فابريكاتات كمز عنو أزخاخيرهم يوم مزتا تحيزو معالتاو كرايتس امد أبو عر كاب سالسته اسك 4 شحبر بمخوانو نازي عقاطامي بمتقام ناتي زقاط امصقام ناب عدل بمقيار حرستوت تتقمتي تراكتر زخون له عدل ان تفطر كم زركبه وسخم ملخيتهم لهم بي 185 زخونات تراكترات اتاتينا لنا زبلو اتوم دايركتور ناب محبرات زتودبو من اسين كم ون حرستوت كزرغاح يقبر كم زلو قليصوم لهم 69 زخونات تراكترات ون اب منجستو خوينن بهوت حرشا مكانايزد ابيلن جلجالوت نخبا يقبر مهلو وسخم حبيروم لهم
ትግራይ ናይ ኩሉ ትግራዋይ ብምዃና ንኩሉ ብማዕርነት ዝሓቁፍ ፖለቲካዊ ኩነታት ክፍጠር ንጽውዕ ኢሎም ተሳተፍቲ ህዝባዊ ሰልፊ ከተማ ማይጨው እዚ ዝቀረበ ሎሚ ኣብ ከተማ ማይጨው ኣብ ዝተኻየደ ዓቢ ህዝባዊ ሰላማዊ ሰልፊ ምዃኑ ተገሊጹሎም ህዝቢ ዞባ ደቡብ ትግራይ ሰላም ህዝብና ዝዘርግ መግለጺ ብትሪ ንቃወም ብዝብል ሎሚ ኣብ ከተማ ማይጨው ኣብ ዘካየድዎ ህዝባዊ ሰላማዊ ሰልፊ ትግራይ ናይ ኩሉ ትግራዋይ እምበር ናይ ውልቀ ጉጅለ ኣይኾነትን ዝብል ጭርሖታት እውን بمقلحيوم ملختم كم حلالفو زوعلو تساتفت ات ህዝባዊ ሰላማዊ ሰልፊ ከም ዝገለጽዎም ሓድነትና ዝዘርግ ዝኾነ ይኾነ አካል ከም ህዝቢ በሓባር ክንቃለሶ ይግባል ዝብል መልእኽቱን አመሐላልፎምሎም ብሹም ሓርበኛታትና ስድራ ስዋዕትን ነባር ዓቕምናን ዝግበር ሸቀጥ ደው ይበል ሕርያና ሰላም ዩ ሓንቲ ትግራይ ሓደ መጻኢ መኸተ ዝሕንሽሽ ተቀባልነት የብሉን ዝብል ካልኦት ጭርሖታትን አጋዊሖም ዮም እቶም ተሳተፍቲ ሰላማዊ ሰልፊ ከተማ ማይጨው ከንቲባ ምምሕዳር ከተማ ማይጨው አይቴ ዮሐንስ አዱኛ ኣብቲ ሰልፊ ተረኺቦም ኣብ ዘስምዕዎ ዘረባ እዚ ሰላማዊ ሰልፊ ህዝብ ራያ በሃጉን ሕሪኡን ሰላምን ልምዓትን ምዃኑ ንምግላጽ እዩ ህዝባዊ ሰልፊ ዘካየደ ክብሉ ገሊጾምሎም እቲ ዝተሳለጠ ሰላማዊ ሰልፊ መልእኽቲ ዘስምዕ ኣማሕዳሪ ዞባ ደቡብ ትግራይ ኣይተኻፍቱ ኪሮስ ህዝቢ ዞባ ደቡብ ትግራይ ደላይ ሰላምን ልምዓትን እምበር ደላይ ጎንፂ ከም ዘይኾነ ብምግላጽ ዝረኸብናዮ ናይ ሰላም ሃዋሃው ዘርግ ደው ክብል ይግባ ክብሉውን መልእኽቶም ኣመሐላልፎምሎም ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ቀጸልቲ ተልእኾታቱ ኣብ ዝገብሮም መደባቱ ኣብ ጎኑ ተሰሊፍና ክንሰርሕና ክብሉውን መልእኽቱ ኣመሐላልፎምሎም ሓድሽ ተጣየሸ ካቢኔ ግዚያዊ ምምሕዳር ትግራይ እውን ሓቆፋይን ንኩሉ ትግራይ ዝሳተፍ ክኸውን ከም ዝግባውን መልእኽቶም ወሲኾም ኣመሐላልፎም እዮም ቃልሲ ህዝቢ ዞባ ደቡብ ንርትዒ ንፍትሒ ንሰላም እምበር ኣብ ካልኦት ጽዕንቶ ንምፍጣር ከም ዘይኾነ ከም ትግራዋይነቱ ደላይ ሰላምን ለውጥን ምዃኑ ኩሉ ክርዶ ይግባ ክብሉውን ኣይተኻፍቱን ኣብቲ ዝነበረ ናይ ሰላማዊ ሰልፊ ምንቅስቃስ መልእኽቶም ኣመሐላልፎም እዮም አደራደርቲ ሕብረት አፍሪካ ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ህወሓትን ማዕቢሉ ኣብ ዘሎ ጉዳይ ውሳነ ቦርድ መረጻ ኢትዮጵያን ካልኦት ምዕባለታት አመልኪቱ ከመክረን ከዝትን ህጹጽ አኺባ ክጽውዕ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሓቲቱ ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ብዛዕባ ቦርድ መረጻ ኢትዮጵያ ዘመሓላለፈ ውሳነ ክህልዎ ዝኽእል ሳዕቤናቱ ዘለዎ ስክፍታታት አመልኪቱ ናብ ወንበር ኮሚሽን ሕብረት አፍሪካ ሙሳ ዮሴፍ ዓሊ ኣብ حافو علاو دبدب يوم نزز أغربهم بومبر ودف حزب ويان حرنت تقرأ دكتور دبرتسيون ገብረሚካኤል ኣብ دبدب يوم حزن زلوم عبالتات ኣብ ግምት ብምእታው ላዕለዋይ ጉጅለ አደራደርቲ ሕብረት አፍሪካ ኣብ ኢትዮጵያ ነቲ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ውድብ ህወሓትን ማዕቢል ዘሎ ኩነት ኢሉውን ድሕሩ ንዝወፀ ወሳነ ቦርድ መረጻ መሰረት ሕጋዊ ሰውነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ አመልኪቱም ብፍሉይ ንኽዝትዩ ህጹጽ አኺባ ክጽውዕ ይግቦም ክብል ጠቒሱሎም ብተወሳኺ እዚ ጉዳይ ኣብ ቀጻሊ ኣብ ዝሳለጥ ዋዕላ ቤት ምኽሪ ሰላምን ጸጥታን ሕብረት አፍሪካ كما جندا كزتلون ناي دكتور دبرتسيون ገብረሚካኤል دبدب يملاختم تمالي كم زفلت بورد مرزا ኢትዮጵያ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕጋዊ ሰውነቱ ክስረዝ ወሰነን ተኸውን ብሹም እቲ ውድብ ዝንቀሳቀስ ገንዘብ ኮነ ንብረት ክውረስም ብሹም እቲ ውድብ ተመዝጊቡ ንዝጸንሐ ዕዳውን ክኸፈል ዝተረፈ ምዝህለው ደማ ንስነ ዜጋ ትምህርቲ ክውዕል ውሳነ ምምሕልላፉ ዝዝከር እዩ እዚ ውሳነ ድማ ድሕርቲ ኣብ ፕሪቶሪያ ዝተበጽሐ ናይ ሰላም ስምምዕነት መንጎ ፌደራል መንግስትን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካሊ ናብ ኩናት ክወስድ ዝኽእል ወጥር ዝወለደ ጉዳይ ኮይኑ ይርከብ መዝ ጉዳይ ኣተሓይዙ እዩ ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እቲ ተፈጢሩ ዘሎ ከቢድ ኩነት ናብ ዝኸፈ ኩነታት ቅድመ መስግጋሩ ኣደራደርቲ ኣካላት ሕብረት አፍሪካ ብቁልጡፍ ኣዛተይቱ ኮይኖም ዘለና ኣፈላላይ ብፖለቲካዊ ምዝታይ ክፍታሕ ንጽውዕ ክብል ዝገለጸ